اور ان جو سارے حشر وہ تقسیم کرے گا، ہر لائقِ تکریم کو تسلیم کرے گا۔ اللہ کرے میں سمجھ آنا، ہر لائقِ تکریم کو تسلیم کرے گا۔ اور محشر میں مجھے عرصۂ محشر کی قسم ہے، مسجود بھی سجاد کی تعظیم کرے گا۔ محشر میں مجھے عرصۂ محشر کی قسم ہے، مسجود بھی سجاد کی تعظیم کرے گا۔ وقت سجاد نے کیسے وہ گزارا ہوگا۔ وقت سجاد نے کیسے وہ گزارا ہوگا، نام بی بی کا جو ظالم نے پکارا۔ نام بی بی کا۔ مخدرات دے نام چونکہ چائی کدی نہیں، تہاکوں بہتر پتہ ہے۔ نام بی بی کا جو ظالم نے، نوکِ نیزہ پہ بہانے لگے آنسو مولا۔ نوکِ نیزہ پہ بہانے لگے آنسو مولا، ہاں معصومہ کو کسی شخص نے مارا۔ ہک مجلس دے وچ، ہک مجلس دے وچ اسیں کتنے قتل پڑھ سڳدے ہیں؟ اے جیڑھا اڄ تابوت برآمد ہوݨا ہے، اڄ آقا سجاد دی میں آخری شہادت پڑھنی۔ ہائے کوئی نہیں کیتی، سجاد ہک واری قتل نہیں ہویا۔ قدم قدم تے۔ اللہ دا میں آپ غیرت مند ہاں اور میں غیرت مند نال پیار کراں۔ میں کہ اللہ میری غیرت تو دھی ہے، بھیݨ ہے، ماں ہے، بیوی ہے، یہی رشتے۔ تو تیرے رشتیاں توں مبری ہے، تیری غیرت کیڑھی؟ فرمایا، حسین دا ذاکر ذرا بازار اچ نظر مار، میری ٹردی پھردی غیرت دا ناں سجاد۔ جیندی ہائے نہیں نکلی، سجاد بندے دی غیرت نہیں، سجاد اللہ دی غیرت ہے۔ کیݙی ہک ماتمی بھلی ہوئی رات تے جڑ کے ہائے کرزو، میں نہیں ڄاݨدا۔ اے اللہ دی غیرت ویہدی رہی تے ایندی اپݨی غیرت لٹیندی رہی۔ رب دی غیرت ویہدی رہی۔ چار سلام پڑھدا، چار سلام پڑھدا۔ 12ویں۔ اچھا، کڑیاں دے وچ تہاݙے کول صرف مقتل دے ہک حصہ پڑھنا ہے، بس اتنی گنجائش رکھو، ماتمی کہ چلو میں ہک حصہ مقتل دا پڑھ سکاں۔ تے کڑیاں سجدہ کرݨ دی وجہ توں زین العابدین ہے۔ تے کڑیاں تے تہاݙے ہک ہور مولا وی سجدہ کرے۔ کیا نام ہے انہاں دا؟ سرکار امام حسین کاظم۔ سوکھا سجدہ نہیں، سڄے مڑدا ہے، کھٻے مڑدا ہے، سیخاں لڳدیاں۔ لیکن میں پنڈی آلیاں قصر سجاد کھلو کے پیا تاں کاظم دا سجدہ سوکھا ہئی، سجاد دا سجدہ اوکھا ہئی۔ زخمی ماتمی میرے سامݨے موجود ہو، کن دے زخم اڄے گھلے نہ ہوسے۔ چلو ہائے رل کے کرو تاں میں روایت پڑھاں۔ سجاد دا سجدہ اوکھا ہئی تاں زین العابدین ہے، کاظم دا سوکھا ہئی۔ کیویں؟ کاظم سڄے مڑدا ہئی، سلاخ لڳدی ہئی، کھٻے مڑدا ہئی، سلاخ لڳدی ہئی۔ سجاد سڄے ویندا ہئی، زخمی ماقید ہئی۔ جگرے والا بندہ ہے جیندے کول ہتھ ہا تے اوہدا سر سینے تے نہیں آیا۔ سجاد کھٻے ویندا ہا، زخمی بھیݨ قید ہئی، جیندی اڄے تائیں ہائے نہیں نکلی۔ آکھاں جملہ مصائب دا، کرسو ماتمی ہائے۔ اوئے سیخاں دے درد بھلا کے سجدہ کرݨا سوکھا ہے، ماواں دیاں پیشیاں بھلا کے۔ جیندی ماں شرابیاں دے مجمعے کھلوتی ہوئی ہووے تے او پڑھدا، پڑھدا پیا ہووے، سبحان ربی الاعلیٰ۔ ہݨ چار سلام پڑھدا۔ سݨ لو جتھے بھی موجود ہے، مائیک کھولو بھائی، مائیک دا بھاری پن ہے، آواز ذرا بھاری پن ختم کر کے گین وغیرہ ودھاؤ، شارپ ایفیکٹ چاہیدا ہے، میں ویٹ کراں انتظار وچ۔ 12واں تے میرا سلام، پہلا سلام پڑھدا، ایک روایت پڑھدا، دو ویٹ کراں۔ آہدا میرا سلام اس دادے تے جس دی امامت دی پہلی شام ہی شام ولی۔ جوان موجود ہو، نہ ماتمی موجود۔ جیندی امامت دی پہلی شام شام غریبہ ہے۔ شام غریبہ اگر نہیں سمجھ آئی تو میں سمجھائنا۔ لڳی اڳ بے شک وچ خیمیاں دے۔ جنہوں آندا ہے میرے نال پڑھاوے۔ لڳا سیک سجاد دے۔ ہاں، اس سیک نے خون آلود کیتا تے سجاد دیاں اکھیاں کوں۔ ایتھوں لے کے بازار تک کھلوتے بیٹھے، کسے دے منہ چوں ہائے نہ نکلی تے اوندے تے دکھ لڳسی۔ ہویا کیا؟ مکے خیمے مک سجاد ڳیا۔ جیندے کول ہتھ آ، اوندا ہوݨا چاہیدا ہے سر سینے تے یار۔ کداں ہائے کرسی، تو برات دی ہو۔ مکے خیمے مک، پڑھو میرے نال سارے، آپ ذاکر بݨو۔ مکے خیمے مک، مرشد لکھ واری آکھاں، مکے خیمے مک سجاد ڳیا، آکھے ول ول کے پھپھیاں کوں۔ کیڑھی ڳل؟ پھپھی چائی ودی آئی بھا تے سجاد آہدا، اے سچ ہے؟ مینوں باقر ݙسیا ہے، کنڈ وچ نیزہ لڳا علی اکبر دی ماں۔ آ مینوں باقر ݙسیا ہے، کنڈ وچ نیزہ لڳا علی اکبر دی۔ ایندی امامت دی پہلی شام، شام۔ اڳلا سلام 12واں دا، میرا سلام اس دادے تے جس نوں غیرت ذبح کر ݙتا۔